جنی آدم ءِ وتی لہتیں انچیں کاراں کہ مردی آدم ہچ رنگ ءَ شن کت نہ کن۔ مردی آدم ءِ لہتیں انچیں کاراں کہ جنی آدم ہچ رنگ ءَ کت نہ کن۔ نو تو سجیں کاراں جنی آدمانی ذمہ داری دے کہ بلے میں شانہ بشانہ بی۔ ٹماٹر ءِ گرگا تی شانہ بشانہ ای، کار و دندا تی شانہ بشانہ ای، بل لہتی چیزی مسئلہ پس تو آ کجامیں؟ چکے پیدا کنگ پدا ہمے ذمہ داری، چکے شست شود پدا ہمے ذمہ داری، کنور و کار پدا ہمے ذمہ داری۔ نو تو ایش جندے سر ظلم و زیادتی کنگ ہے۔ ایشی چی مستریں بلائیں ظلم چی بوت کن؟ ایشی چی مستریں بلائیں زیادتی چی بوت کن؟ کہ تو گوشے لوگا ہم بنندی، لوگے کارا ہم بکن، من ڈنے کارا بھی بکن۔ ظلم تو کتا، ما کجا کتا؟ مردم ہمے سمجھا کہ نعوذ باللہ، نعوذ باللہ، قرآن فلسفہ ظلم کتا، گوشتے کہ وقرن فی بیوتکن، جنی آدم تی لوگاں بی بی، کہ ہچ دے محروم بی بی، ڈنے ہچ حالا صحیح مبی۔ ایشر تو ظلم سمجھگا ہے۔ ما اوشاں ظلم ایشیں کہ تو گوشے ڈنے کاراں بھی بکاں، روچ اور لوگے کاراں بھی بکاں، شپے کاراں بھی بکاں، روچے بھی کاراں بکاں، صحبے کاراں بھی بکاں، بیگے کاراں بھی بکاں۔ ہدگے ہچ بکاں۔ اے کمزور ذات را تو ہنچو بلائیں ذمہ داری دیے، تو شے وتی کاراں بھی بکاں، منی کاراں بھی بکاں۔ زیادتی و ظلم وامی بو۔ زیادتی وامی بو، ناانصافی وامی بو۔ شریعت و اسلام زبردست انصاف فیصلہ کو۔ ہما کار کہ ہما آسانی گما کت کن، بلے ہما کاراں بدے، تو ہما کارا کہ آسانی گما کت کنے، ہما کارا بکن۔ تو تگاری سہولت گما بڈا کت کنے، تو ڈنا در ہمے کارا بکن۔ جنی آدم تی چکا سہولت گما رودینت کن، یا سنبھالت کن، بلے ہما کارا کن۔ تو آئی کاراں دست مجا، تئی کارا دست مجا۔ چونیں زبردست نظام ہے۔ اور ربا فرمائے تو، ولا تبرجن تبرج الجاہلیت الاولی، جنی آدم چو پیش زمانہانی پیما سینگار مکن ڈنا در میا انت۔ جنی آدم سینگار مکن ڈنا در میت۔ گوستگیں زمانہ ہا مردمانی عادت بوتگاں جنی آدمانی کہ وترا سینگار کتا، وتی سینگار را پہ ڈنا کتا، گوشان ہم سرا نہ کتا، گوشان را گٹا کتا، ڈنا در کتا کہ میں گوشے چلم گندگ بباں، تاکہ میں والی و میں ہما زیورات گندگ بباں۔ تو ربا فرمائیت کہ شما یہ وڑا مکنے، پس شما یہ حکم نہیں، پس شما یہ اجازت نہیں، لہذا شما مستورات ہے، شما ترا چیر بدے، حیا و عفت شما ہمیشہ شما وڑ ببے، و شما عزت ہمیشہ کہ شما وتی لوگانی توکا باپردہ ببے، بغیر ضرورت ڈنا در میائے۔ ضرورت اشد بھی نور مجبوری ہے، ڈنا درا ابھی پردہ گما درا، ستر بکن، تر مستورات بکن ڈنا درا۔ بغیر پردہ ڈنا درا جائز نہیں، حرام ہے۔ شریعت و اسلام ءَ جنی آدم ءَ را ہر رنگ ءَ چیر دے کوشش کو تاکہ عزت محفوظ بہ بی، ڈنے ماحول پلیت مہ بی، خراب مہ بی، اور آئی جندے عزت و عفت محفوظ بہ بی۔ شریعت و اسلام ءَ چوشیں بلائیں عزت دا۔ آئی را بی بی بنائیں کہ تو لوگا بنے آرڈر بدے، بلے مردیں ڈنا رو کارو کن۔ اور تو گوشے کہ شما ایشر غلام بنائیں تا شمشے ڈنا در میا۔ یکی وتی کاراں وب بکن غلامی، اگر نہ دگرا بپرمائی غلامی۔ اے و دگرا وتی کاراں پرماگائیں۔ اے گوشگائیں تو برو وتی ٹماٹر گرگا، تو برو پلان کارے کنگا۔ تو یہ ثبوت بھی کہ شریعت ایشرا بی بی بنائیں تھا۔ و شما ایشرا غلام بنانے کوچا کہ ڈنا درا شانہ بشانہ بھی بلے۔ شانہ بشانہ نام و بہانہ ہا۔ و ای طریقہ ہا بیچارہ گارا وتی قوت و طاقت چہ گیشتریں ذمہ داری و کار ذمہ داری دیگ و پدا ایرا ہر رنگا جنجالانی تہا دور دیگ و پدا پریشان ہم کنگ، وتی کار ہم بکن، تئی کار ہم بکن۔ چمیشو شریعت و اسلام توکا نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم زمانہ ہا جنی آدم ہم مسیت شدگا نماز، جنی آدم مسیت ہم نماز شدگا، لیکن آ زمانہ ہا سکیں بلائیں مجبوری یا جنی آدمانی مسیت روگ بلائیں مجبوری یا۔ اے واسطہ کہ قرآن نوک نازل بوگا انت، احکامانی معلوم بوگ ضروری انت۔ یک لوگے توکا یک جنی آدمی تہنا مسلمان انت، آئی پت کافر انت، آئی برات کافر انت، آئی لوگ کافر انت، آئی خاندان و قبیلہ کافر انت، تہنا یک مسلمان، ایشرا حکم کے گوشی گم؟ ایشی سیکھگے بس یکی صورتی مسجد نبوی برو نمازا، و واجہ بیان کن بیش کو، واجہ حکم بیان کن بسمجھی، قرآن بیان کن، قرآن وانگ بھی یرا معلوم بھی، بھی قرآن ہے۔ اشد درجہ مجبوری تعلیم زمانہ ہا۔ ایشی چی باوجود، انچو مجبوری باوجود، انچو ضرورت باوجود، رسول اکرم صلی اللہ علیہ وسلم مبارک مزاج ہمیشہ جنین میاں ہاں۔ واجہ صاف صاف فرمائے، حضرت بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائن کہ جنی آدمان فرمائیں تھی کہ جنی آدمانی بہترین مسیت آ یہ لوگ ہے، ہما تارترین جاگہ ہیں۔ لوگ توک توک صحیح بہترین مسیت ہیں۔ پیغمبر موجودی وتی جندے پشتے نماز راضی نہیں۔ پیغمبر موجودی، پیغمبر مسجد نبوی نمازا چی پیغمبر علیہ السلام فرمائنی کہ منی پشت نماز و مسجد نبوی نماز سے جنین واسطہ لوگ تہارترین جاگہ و شترین ثواب ترین گیشترین۔ تو شریعت مزاج تو روز اولا چہ ہمیشہ ڈنا درنے، بلکہ حد از مجبوریا پیغمبر علیہ الصلوۃ والسلام اشرا وقتی طورا اجازت داتگ یاد کن۔ چمیشا پیغمبر علیہ الصلوۃ والسلام رحلتا چی بعد حضرت عمر رضی اللہ تعالی عنہ زمانہ وقتی کہ فیصلہ بو کہ جنی آدم نو مسیت میاں ہاں۔ فساد زمانہ بو، بگاڑ پیدا بو۔ جنی آدم اے حالت نماز آتکا، اشد ضرورت مجبوری پیغمبر علیہ السلام زمانہ نماز آتکا، آ بھی پابندی ہے، بلا بلائیں پابندی ہے کہ زیور، توار کنوکیں زیور پر مکنے وتارا، وشبو مجنے وتارا۔ مختلف قسم پابندیاں، نماز کے ختم بھی ساری شما جلدی درائے بروئے، دنیا جہان پابندیاں تائیں۔ اما مبارک کے زمانہ دنیا جہان پابندیاں تھا۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم زمانہ چی بعد ودی کہ حالات خراب بوتاں، آ ماحول نہ بو، آ پاکیزگی ماحول متاثر بو۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین زمانی، ہستیانی زمانہ حالات متاثر بوتاں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فیصلہ کو کہ جنی آدم است لوگا نماز شریں، واجہ ہم مزاج ہمیشیں کہ لوگا نماز بہ مرچی بعد لہذا لوگا نماز بکن مسیت میاں۔ تمام اصحاب کرام رضی اللہ تعالی عنہ کسا اعتراض نہ کو، شر سک شر مناسبی ہیں لوگا شر۔ پرچہ ہاں ذات کہ رسول اللہ، رسول اکرم صلی اللہ علیہ وسلم ما کرا بوتگاں، یہ درست واجہ کرا بوتگاں، واجہ گپش کتگاں۔ و واجہ حکم ہمیں بوتا کہ چوشیں جنی آدم آ وتی لوگے توکا نماز بکن، چمیش شریعت حکم ہے کہ جنی آدم را مسیت آہگ مکروہ تحریمی، وتی لوگا نماز ونی ہمود ایر مسیت ثواب رسی۔ بلکہ حدیث شریف مطابقہ یک شخصی وتی لوگ، یک شخصی، یک جنی آدمی لوگ سہانا نماز آئیں، یکی برآمدہ نماز آئیں، برآمدہ والے ثواب گیشتر ہیں، برآمدہ چہ آلے ثواب گیشتر ہیں، آلا چہ ہما کمرہ کہ اود کس نرو، کس نگندی، اود ثواب مزید گیشتر ہیں۔ ہمیچو تہارترین، توکترین جاگہی بھی آئی واسطہ گیشتر ثواب بوان باں، آئی ثواب گیشتر بوان باں۔ بہترین مسیت جنی آدم توکا یہ لوگ تحت تہیں کہ ہمودا انچیں جاگہ یا بی بی کہ با پردہ بی بی۔ چمیش شریعت اسلام جنی مردین نماز فرق کو تاکہ ستر خیال داری بی بی۔ ہر رنگ جنی آدم ستر خیال داری ہے۔ عبادت طریقہ ہم فرق کنائیں۔ عبادت طریقہ ہم فرق کنائیں کہ جنین مردان نماز الگ ہیں، جنی آدم نماز الگ ہیں، مردین نماز الگ ہیں۔ دوئیں نماز فرق تاکہ ستر خیال داری بی بی۔ چمیش حضرت وائل ابن حجر رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ من نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم فرمائت کہ تو نماز کے وانے وتی دستانا گوشا تک چست بکن، جنی آدم کے نماز وانی دستا سینہ تک چست بکن، بر زیادہ برزی مکن، ستر خیال داری بی۔ حضرت یزید رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام جاگے روگا دو جنی آدم نماز آتاں، واجہ جو جنینا فرمائے شما کے سجدہ کنے وتی جانا زمین بلچاری نہیں گو۔ اے واسطہ پرچا؟ پرچا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ جنی آدم مردینانی حکمہ نہیں، جنی آدم سجدہ مردین سجدہ وڑا نہیں، جنی آدم نماز مردین نماز وڑا نہیں۔ فرق ہے دوینا۔ اے سجہیں چیزانی مقصد و غرض جنی آدم ستر خیال داری۔ جہاد وڑی فضیلت حکمہ کہ آئی را دارگ بو کہ شمے سر جہاد نہیں، آئی ستر خیال داری بی بی۔ خدا آئی مستورات کتا مستور بی بی۔ لہذا جنی آدمانا دکانا نہ دینگ، مارکیٹانی توکا ہمے ذمہ داری دیا کہ مردین بیا ہن نمائش بی بی۔ یہ سجا حرامی، شریعت ہچ قسم گنجائش نہیں، ہچ مجبوری نہیں ایشانی۔ ہما مستشفی اور نادراہ جاہ کہ اودا باقاعدہ طور جنی آدم خدمت و تیمداری واسطہ دارائیں ہم غیر مناسب شرعاً، ایشی اجازت نہیں۔ ہچ قسم ایشی گنجائش نہیں کہ یک جنی آدمی زالبول یک مرد آدم خدمت بکن، مریضی ہر چیزی مردین خدمت مردین بکن، جنی آدم خدمت جنی آدم بکن۔ شریعت و اسلام تو ایگو حج فرض ہیں، جہاد فرض ہیں، ایشان کو شما مکنے۔ حج فرض ہیں، ہما جنی آدم کہ مالداریں صاحب ثروت ہیں، و یارا زیرہ میں محرم کس ہمراہ نہیں، محرمی مبی، جہاد فرض ہیں، محرمی نہیں، بلائے مسئلہ ہے۔ جہاد، حج فرض ہیں، مالدار ہیں، بلے اگر محرم کس ہمراہ نہیں، چوشیں مردم واسطہ شریعت اسلام گوشتا، چوشیں جنی آدم نکاح واجب ہیں، برو جاگہ وتی ضرور نکاح بکنیں، حجا برو فریضہ ادا بکن۔ نکاح لازم قرار داتا، نکاح بکن، وتی محرما، وتی مردیاں آدم ہمراہ کن، برو حج۔ اے واسطہ شریعت و اسلام جنی آدم پردہ ہر قسمہ خیالداری کتا۔ چمیشہ شریعت مزاج ہمیشیں کہ جنی آدم بغیر عذر وتی لوگا چی در مئے۔ اگر لوگا چی عذرے گما درکے، گڑا ہر رنگ وتی پردہ کلداری بکن، تاکہ دگہ درآمدیں مردیں آدمانی نگاہی سرا مکپاں۔ و پردہ یک انچیں اندازے بہ بی، انچیں انتظامی گما بہ بی کہ مزید آ مردینانی آئی را نگاہانی مرجع مہ بنائینی۔ انچیں چادرے سرائیں کہ چادر جند دگرا متاثر کن۔ انچیں برقعی تنکیں کتا یا کہ تنکیں کتا کہ برقعی جند دگرا متاثر کنائینی، نگاہانا مانے مرکوز کنائینی۔ تو ای برقع وڑا برقعی نبو۔ یدنین علیہن من جلابیبہن۔ جنی آدم یک کشن ڈنا در نے، ڈنا در کیتیں گڑا انچیں چادرے اتر بکن کہ پوری چیر بہ بی، آئی ہچ قسم اندازہ کسر جن، کس اندازہ تک مہ بی۔ تاکہ پردہ ہر رنگا خیالداری بوتی، زیب و زینتانا ہر رنگا چیر بدن۔ شریعت و اسلام حکم ہمیشیں کہ جنی آدم ہر رنگا وترا پردہ بکن۔ ہمیں پردہ مجبور خاطرہ مسجد نبوی نمازی اتاں، نماز نیتکاں، نماز دارگ بوہانی۔ ہمیں پردہ مجبور خاطرہ کہ حیا و عفت شانی محفوظ بہ بی، جہاد وڑی فریضہ صف اولا چی در کنگ بوت۔ مسجد نبوی نماز صف اولا چی در کنگ بوت۔ ایمے مجبوری خاطرہ و اللہ تبارک و تعالی چونی فضل و مہربانی شانی سرا کو کہ لوگا نماز وانگئے مسجد نماز ثواب رسگائیں۔ وانگائیں لوگا نماز ثواب رسی مسجد، پرچہ یہ عذر و مجبوری ہیں۔ انچو کہ شخصی باوضو بہ بی مسیتا بیتیں و چاری اچانک نماز کٹتا، اے وڑی مردمارا آئی را ہم جماعت ثواب رسی، پرچہ یہ عذر و مجبوری ہے۔ ہمیں طریقہ جنی آدم تی لوگا نماز وانی، لوگے نماز وانگے گوما گوں ہنگا اللہ تبارک و تعالی انچو فضل و مہربانی کان کہ ایشی را مسجد نماز وانگے ثواب عطا فرمائی۔ ای اللہ تبارک و تعالی تی فضل و مہربانی۔